شہر ءِ ندارگ ءُ ہدے ندارگ ءَ مردم گندی پورا یک زمین ءُ آسمانے۔ مارا ترسینتا، گوشی ادا مار سک باز ایں۔ مار باز ایں، گڑا چون کنے؟ تاتانی سرا نندے، اے جاگہ برابر۔ اے شوکیں گوسک۔ دوستاں، مہرواناں، ما اتکگیں وتی جاگہ سر بوتگیں۔ ما شمارا باگے ندارگ ءَ کنائیں، باگا پیش داریں، ریسٹ کنیں، آرام کنیں۔ پدا گڑا ما درکائیں کش ءُ کر ءِ باگاں چاریں کہ ادا چی کشتا۔ یک دو انگتا اے باگ ءَ کہ ما اتکگیں، اے واجہ عرفان کلمتی ءِ باگ ایں۔ ادا ما اتکگیں مرچی سیل ءُ ندارگ ءَ۔ آ وھدی تو کسان بوتگے گڑا؟ کسان۔ ترا اے باگ، باگ گونڈ بوتگے۔ ہمے چکو ہمے سیتا پل ہمے تو۔ ایشی ءَ امل پوٹو میں شیئر کتگ تو جان شودگائیں۔ ہاں، ہاں۔ اے ہمے جاگہ ایں۔ اچھا۔ مچے، بلے وھدا جتا ہے، بچا۔ شتے؟ کجا نشتگے؟ ہاں؟ ہمیدا نشتگے؟ چے کنے؟ دسمبر ءَ رند بر داں۔ ایشان گڑا زورگ ءَ کے کہ اے وھدے کہ ایشان بر داں ٹھیکہ؟ انو واپاری کایاں۔ واپاری کایاں۔ شے ابھی جند ول توکا۔ عمر لحاظ ہم ایشانی حساب بھی ہوتا ہے۔ چیا؟ عمر لحاظ۔ دوستاں، مہرواناں، یک بلوچ باغیں، عرفان ءِ لوگ ءِ شریں ادا رہائش ءِ واسطہ کوٹی بندگ بوتگ کہ کسے کئیت ادا آرام۔ عرفان، چے گوشگا اے تئی بچک؟ ما برا۔ میں چکو آئے نا۔ ایر کن۔ ایر کن ہے۔ نا۔ سیتاپل۔ سیتاپل ایر کن۔ کدیو؟ ہاں، کدی۔ ابا۔ ہاں۔ کل ہوندو نا؟ کل کن۔ ہوندو۔ نا۔ نیٹ کارا ظفر سندا؟ چی جاگہ نام؟ بڑ برا۔ اے چاہ ایں سنگتاں۔ چاہ ما وارت، نوں ما باگانی سیلا در کپتگیں، دنیگتا ٹائم استیں، وہد استیں، مغرب بوگا۔ اے گوکاں، عرفان ازی گوکاں کہ چارینگا۔ شرف عرفان کہ ما ہمیں جاگہ ہے، ہمیں گوٹے کے ناما گرگا ہا۔ ما و انگت وانگ ءِ کوشش کنگ ءَ ہاں، منی دپا آئیگا نہیں۔ شر شما وانے۔ بمبڑ برا گوٹ۔ صحیح؟ ایشی ءَ شما گوگل میپ ءَ سرچ بکنے، بچارے کہ کجا ہیں۔ شما زانت کن اے جاگہ کہ ما اتکگیں۔ بمبڑ برا ءَ کنگ۔ بمبڑ برا ءَ کنگ۔ اے سندھی ءَ تو گوشت؟ اے سندھی ءَ۔ سندھی۔ اصلا سندھی ءَ۔ صحیح۔ لسے نہ۔ صحیح۔ من رواں 15 روچ سرا، 20 روچ سرا۔ چی است تئی باغا، چی است تئی ذمہ داری چی دا؟ سیتا پلاں، چکواں۔ او۔ جام ءِ ورگ واسطہ 780 درچ چکواں۔ او۔ او 600 بن است سیتا پلاں۔ 600 بن سیتا پل۔ ادا صرف درست مار و زمانی۔ مار باز ہیں۔ مار باز۔ شرف مند شما اشکنگا ہے دوستاں کہ فضل گوشگا ہے کہ ادا مار باز ہیں۔ شما اگا ودے ادا کائے تر و تابا گڑا چی کنگی؟ من کلا ظفر ترا بوٹ پادا، او شام بوٹ پادا دوستاں۔ من کلا بوٹ پادا، ترا بلے بوٹ پادا نہیں گڑا مارانی گردار چو کنے؟ مار شپا در کائے نا۔ شش مچے شش گزدپی شش شش۔ اے مشین دروازگ۔ دروازگ، دروازگی بلے نہیں۔ کہ باید نام جدا بوگ لوٹی۔ اے بلوچی تو کا نام یستنی بلے ما وت میں کہ تقریباً گزدپی بھی۔ گزدپی گوں کن کن۔ گزدپی گوں ہو۔ آ قرضہ سے جوڑ بھی بلے ایشی نام بوگ لوٹی۔ ایشی ہمیشہ۔ دوستاں مہرواناں، اے باغ ہوں عرفان باغ ہے۔ عرفان، اے باغ چچو مزن ہے تئی؟ اے 20، اے چونیں اے 45 ایکڑ ہے۔ چکا پٹے حساب کشک با؟ اے 40 پٹ حساب۔ 40 پٹ حساب۔ یک درچکی مطلب 40 پٹا کشک 40 پٹا۔ ایوکا چکو یا دگہ درچک ہم نہ، نہ، ہمیں؟ خالی گستائی۔ ہاں۔ ایشی جو کو ہستیں گستائی ایشی۔ زندگی۔ اے مٹ، زار مٹ، ضبط تیار۔ ما ڈمبا کپٹیں نا، کور توکا پہ شتا دگہ کیا دیتا۔ وعلیکم السلام۔ واجہ تو جوڑ ئے، طبیعت وش ئے، خیریت ئے، ٹھیک ٹھاک ئے، برابر ئے، خیریت ئے؟ اے باغ توکا مطلب یک چیزے بیگے نا۔ آئی توکا منا سنبھال، سار سنبھال، ہر چیزے، چکے بہ بی، مالے بہ بی، باغے بہ بی، زمینے بہ بی، تو آئی مطلب ہر چیزے یعنی کوشش کنے، محنت کنے، کسا کنے رو، شر بی نا، یا دیگہ نہیں کہنا۔ چون؟ کار والا چی کار؟ کار والا نا، منی کرا حسابی نہیں اصل۔ زیادہ تر یعنی پاکستان توکا وندر توکا چکو زیادہ ہے۔ تلانگا، دیرمانا، شیرگوازا۔ تو دنیا گولتا نا خدا بخش۔ تو بہت، ما اے دتی۔ شیرگوازا شتگے؟ شیرگواز بلے، ہاں۔ اچھا، شیرگوازا۔ صحیح۔ اے دتی پیسرا آ ٹائما بیتا تے پیشن۔ ہاں۔ انی پیشن آ جی دگہ جکی گورے، دگہ بلائے بازیں درتکا۔ ہاں۔ آ نوک بندیاں تو یا دو سہ جھوپڑی بیتگا، مرچی شہر بازار انت۔ ہاں، صحیح شے۔ ہاں۔ ما ناکو خدا بخش گوں ما گپا اتیں و یہ جست کت کہ ادا چنچو کس بلوچ انت کہ آ کار کنگا ہاں، مزدوری کنگا ہاں، یہ باغانی تہا کہ ادا نشتگا۔ ناکو خدا بخش گوشگا کہ ادا گیشتر سندھیاں کار کناں، چونکہ وندر ءِ اے کر و کشاں آبادی نشتگیں مردمانی آ وت سندھیاں۔ او واقعی ما ادا چکرگا ایں، کر و گوراں فضل ایں، عرفان ایں، او ناکو کہ ما گپ جت گوں، اشاں چہ ابید دگہ چوشیں بلوچی مزدوری یا ٹھیکیداری یا دگہ کسے ما ادا گندگا نہ ایں کہ آ اے گنج گندگا کٹگے رنگا ہیں، بلے اے سک زہریں ہاں۔ زہری ابید بازیں بیماریانی، نادراہیانی ہم علاج ہیں۔ اے گنج ہیں۔ شمئے سر اگاں کپی ادا اے دمگا، اے نہ کہ شما ایشی کٹگے ریٹا ورے، اناں، اے کٹگے نہ، گنج ہیں ہاں۔ دوستاں، ما وہ یک برے اے جاگہ من و ظفرا گچین کتگ کہ ما ادا جہلا نندیں، تگردے پچ کنیں، پترے پچ کنیں۔ بلے چو کہ واجہانی ادا گپ ءِ مطابق، ظفر تو چی گوشے؟ مارا نی اچھا، مارا ترسیں تا گوشی ادا مار سک باز ہیں۔ مار باز ہیں، گڑا چون کنے؟ تاتانی سرا نندے، اے جاگہ برابر ہے۔ ادا اے تاتانی سرا؟ اے تاتانی سرا ادا چون نندے، برابر ہے، وشیں جاگہ۔ چلو صحیح شر، گڑا ما ہمے تاتانی سرا نندی مردم۔ نو چے بنائینے، چے سجی بنائینے؟ سجی بنائینے۔ پکنک سجی بنائینے یا دگہ چے چے نا؟ منا گوشگ بوت کہ ادا گیشتر کار کنوکیں مردم آ کستیں جنی آدم رونت کرپاسانی ڈگارانی سرا کار کناں و مردیں آدم ادا پشتا یک کسانیں ہوٹلے ہستیں۔ ما ہمے ہوٹلا شمارا پیش داراں۔ ہاں، نندا ہمے ہوٹلا سجہیں روچا جوائی جناں۔ 200 300 کلدار کہ جنین اودا چہ کمائیناں کاراں، پدا ادا مردین ہمے وتی جوائی ءِ ڈیساں اشاں دیاں گوں۔ ما پدا تر و تاب کنیں، شمارا پیش داریں سجہیں چیزاں۔ دوستاں، ما چینج کو، من ظفر دوئیناں۔ اور مئے یک حسابے ٹیبل دانش شوہاز کتا کجا است؟ ادا، ادا ایر کے جگہ۔ او، اے دانش ادا شیر کا۔ جوان بھائی۔ ادا کہ است مئے مرگ ءِ شودگ ءِ تیاری بوگ ءَ انت۔ چے کناں دانش، سجی؟ سجی کنیں۔ بندے ضرورت ہے، دو شکی جنے نا۔ چے کنے؟ مرگ ءَ مان کنے۔ ٹکا واسطہ۔ اچھا، چے نا، سجی واسطہ، سجی واسطہ۔ جوان، زبردست، تو عرفان بلائیں۔ تو مچا سر کپتے؟ ہو، من سر کپتاں۔ زبردست۔ واقعی؟ نگندے میں ہیدا۔ چچو برز 10 سرا۔ ایشی چہ لگی کہ تو تئی 10 15 سال سروس ہیں۔ شین اڈ کنگے؟ سجی اڈ کنگے۔ سجی اڈ کنگے۔ باز لیمبو شن تو کرو نا۔ دام شتے۔ اے بھئی مئے مرگیں۔ شیا دانش جنگائیں لیمبو و واد گوں عرفان کمک ءَ۔ ایشی ءَ ما نوں واد جنگ ءَ ایں، لیمبو جتا۔ پدا کہ استیں ما اے شک ہمے، اے مچھے لٹ ما تراشتگاں، ایشی ءَ جننے۔ او پدا ایشی ءَ ایر کنیں آس ءِ کش و کرا۔ اے بلوچی سجی جوڑ بی پدا۔ برابر ایں؟ دومی ءَ بجنگو۔ بلے چو ما بھی کو دے چارے آساں ایں۔ بس نہیں گڑا۔ ہم چو چارج کنو۔ دار شراں دور نہ نا؟ انا، پدا زانے رندا۔ بلے آہستہ آہستہ پچی نا۔ ہاں، اشکران پدا نزدیک تر آران کنے۔ او۔ مہرواناں، اے ما جہد کنگا ایں کہ یک بلوچی سجی جوڑ بکنیں۔ ما اصلا دوئیں سجی بنائینگا سک زبریں۔ شما سرپد بوتے نا؟ زانت۔ ٹھیک ہے۔ بیا یک بدائے گوشے۔ نہ داشتا۔ بیا دست۔ اڑے پرشت، پرشت، پرشت ہے۔ نہ، پروشگا، پروشگا ایں۔ دارے گوں۔ ہاں، داشتہ دوستاں۔ آس روک بوت مئے سجی ءِ۔ بل چی بوگا ایں؟ اے کڑائی اڈ بیگ ایں۔ کڑائی اڈ بیگ ایں۔ صحیح، ما چاریں تئی کڑائی ءَ۔ واہ بھائی، زبردست۔ واہ۔ اے فضل بلوچ ایں۔ فضل، کڑائی تو چون بنائینے؟ ایشی چہ بعد اشیں ٹماٹو آورتا۔ ہاں۔ یک دو توم برانے۔ صحیح۔ یکی اڈ بی نی نصیب نا۔ یا کڑائی بی، یا شڑائی بی۔ چونیں وشیں ساچے، چونیں وشیں شپے۔ اور اے درچکانی کشا اے اوتاگ، اے بلوچی اوتاگ، آس پدا روک۔ عشاء بانگ بوگا ایں۔ او شما گندگا ئے بیک گراؤنڈ ہمے کہ سجی مئے تیار بوگا ایں و دانش ای سرا محنت کنگا ایں۔ آس گوما، آس روک کنگا جہدا ایں۔ عرفان سلاد تیار کنگا ایں۔ شریا نہ پتکا بلے پچگے رنگا ایں۔ شر شر، شر شر سجی وڑا پچگا دار بیکتا گپت بلاکے سرا ایر کت و ٹکائی کت۔ نو چی اے؟ ٹکائی سجی چی اے بنزانی؟ ورگا رند نامے دینے۔ ورگا رند و ما بیال بے۔ بیال نہ بے۔ چون کرے نو؟ یہ ذریعہ کرنے۔ نہ پچ گئے ذرا۔ بن یعنی پیے گا نہیں، ذریعہ دمانے بھی اشکر ٹینٹ ہاں۔ دوستاں، مہرواناں، پارٹی والیں۔ ما والا بات۔ دوستاں، مہرواناں، اش ات مئے پکنک ءِ یک بہرے کہ ادا چہ آسر بو۔ نوں ما ادا چہ چیک آؤٹ کنگا ایں، درآہگا ایں، دیما رویں، یک کورے است ایں بنگلو ءِ نیمگا۔ ہما کورا تر و تاب کنیں و اے ندارگاں راہگا شمارا پیش داران کنیں۔ امید کناں کہ شمارا مئے تر و تاب دوست بی۔ نوں ما روگ ءَ ہما نیمگا، بیائے گوں ما ہمراہداری۔ ہاں، مہرواناں، ایشی میں سفر۔ شما دیست کہ ما کورا جنان گوشان، پدا مرچی ما وتی راہ گار کتگ۔ نوں ما راہ کپتگیں۔ رویں کور سرا۔ کورا شمارا پیش داریں۔ نوں مئے راہ تچکیں۔ تو دیست کہ دو سے جاگہ شما دیت ما گوں وتی موٹر سائیکل انچو جنجال اتیں۔ نوں تچکیں راہے، بیا گوں ما ہمراہ بہ بیت۔ جنگل ءَ جنان، گوشان مئے راہ یک دو جاگہ گار بو۔ نوں ما وتی تچکیں راہ گپتہ، شما گندگ ءَ۔ ما روگ ءَ بنگلو ءَ۔ کورے اودا است۔ سنگت عرفان گوشگ ءَ ما وت دیستہ۔ انسان اولی رند ءَ، زندگی اولی رند ءَ کہ ما اے راہ ءَ سفر کنگ ءَ۔ بیا چی است جاگہ؟ بنگلہ ہے۔ ہاں۔ تے دودر کمپنی ہے۔ اچھا۔ بکر پیر ہے۔ ہاں۔ تے ٹبکا ہے۔ صحیح۔ بس انچو ہی ہے۔ عمر کوٹ ہے۔ چی ہستیں پوائنٹ؟ آپ بابا ہستے۔ بس۔ اوئی، ہستے وتی ما مرگ میں آؤ تو۔ مرگ میں دوشی تو بس تکا و سجی یکے مرگ سے رنگ پچ۔ تئی خیال ادا مرگی بوتے گوں؟ تو دام مارا گوں تی شکار وشی۔ او، مائی۔ ما دیست کہ ما یک بلاہیں پندے، بلاہیں سفرے برت و اتکیں اے جاگہ ءَ۔ شما بلکیں گوشے کہ اے جاگہ ءِ زیبداری چی ایں؟ اے کوہ ءَ لہتے آپاں، کور ادا تچگا ایں۔ لہتے روچ ءَ پیسر ادا ہور بوتا۔ بلے یقین بزانے کہ مئے واسطہ، منی سنگتانی واسطہ اے جاگہ ءِ ارزشت سک باز ایں۔ منی دل ءِ توکا سک زیبائیں، زیبائیں بلوچستان ایں۔ اے واسطہ کہ اے کورانی آپ ءِ روانی ہرچی چچو تاہیر بخشی، اے آپ چچو تاہیر بخشی، اے چاگرد چچو تاہیر دا مردماں۔ ہمے تاہیر ءِ گرگ ءِ ہاترا ما وتی زند ءِ لہتے ساہت کشتگ و اے دمگ ءَ اتکگ۔ گوں ما ہمراہداری بکنیں، ما شمارا اے آپ ءَ پیش کورا چی گوشاں؟ بنگلو؟ آپ وش ایں، ما جہد کنیں کہ ادا بنگلو ءِ کور ایں کہ من نزاناں اشی سر کجا در کیت، کجا چی آپ پیداک ایں، بلے وشیں آپے۔ نوں ما رواں جان شوداں کہ ما بیا ادا، ہاں، یک روچی بیا ضرور اے جاگہ سیل بکنے۔ چہ چون تاہیر ور مستیں جہلیں آپ، بلے ما چونکہ اوژناگ نزانیں، پمیشکا ما جہلیں آپ ءَ روگا نہیں۔ منی بیلاں سنگتاں، ما شمارا گوشت کہ شہر ءِ ندارگ ءُ ہدے ندارگ ءَ مردم گندی پورا یک زمین و آسمان ءِ فرق ایں۔ اے ندارگ ءَ سالانی سال مردم دیست نہ کنیں، پرچا کہ ما وتی زندگی ءِ دزگٹیاں کارانی توکا انچو مانگیشتگیں کہ وہد نہ رسی مرچی باندا مردماں۔ اگاں یک روچے وہد مردم ءَ رسی، یک شنبے ءَ چھٹی بیت تو آ وتی زہگاں، وتی فیملی ءَ، وتی لوگ ءَ، وتی ایدگہ زند ءِ کاراں گوں دزگٹ بیت۔ بلے من گوشاں کہ زند ءِ واسطہ یک روچے المی انت کہ مردم وتی زند ءِ دزگٹیں کاراں چہ یک روچے بگیشینیت و اے وڑیں جاگہاں در بیت، سیل و ندارگی جاگہاں در بیت۔ ادا ابرم ءِ راستیں رنگ گندگ بوگا انت۔ شما دیست کت کنے کہ چنچو زیبائیں جاگہے۔ من شمارا پیش داراں، انگت ءَ کیمرہ کر و گورا پیش داراں، ندارگا پیش داراں۔ دل نوسی پاد بے مردم برو۔ انچو وشیں اے جاگہ۔ او، انوگیں ہوراں کمو باز آپ اتکہ ادا، بلے باز آپ نہ بوتہ۔ آپ باز نہ انت۔ سنگتاں، اش ات مئے مرچیگیں تر ءُ تاب، مئے پکنک۔ اے پکنک ءِ مئے آسر ایں۔ ادا چہ پد مئے مرچیگیں تر ءُ تاب آسر بی، ما چیز ءَ وائنڈ اپ کنیں، بند کنیں، دیم پہ وتی ہلک ءَ، وتی میتگ ءِ نیمگ ءَ رویں۔ ظفر جان، تو بیا مرچیگیں زیکیں مئے تر ءُ تاب ءِ بابت ءَ تو چیزے بگوش کہ ما انچو پکنک کتا، انچو تر ءُ تاب کتا، دوشیگیں مرچی پکنک درستاں چہ وشتر۔ چی مطلب وشی چی پکنک ءِ؟ اے دریا، کور، جنگل، او زیبائی۔ واہ، واہ۔ درست یک جاگہ پدا۔ باز، باز۔ ما شما ہواریں پدا۔ کوہ۔ دگہ تاکہ تر ءُ تابیا، دگہ پکنکیا زندگی بی، زندگی ہم بی۔ زندگ بیں، گندگ بیں۔ ہر کجا و ہر ہندا نشتگ ات، شات و آباد بات ئے، سلامت بات ئے، مئے واسطہ ہم دعا بکن ئے۔ سلامتی پہ شما۔